سلام، واخت بخیر. بیر دنه سؤال سوروشوبلار. گروه رفع اشکال لیمودان. بونو گئدک حل ائله‌یک. خوب، واریانس داده‌های 4، 5 تا الی 24 برابره. اگر داده‌های مضرب 4 از بین آنها حذف کنیم، واریانس داده‌های باقی‌مانده می‌شه. مقدار K کدام است؟ خوب، بیز اولین شئی کی، تاپماغا واریانسا لازیمیمیز وار، میانگین. و بو دا دنباله‌ی حسابی‌دیر. پس، ائلیه بیلدیک راحت بونون میانگینی تاپاق. ریچارد. حالا گلک بونون واریانسینی تاپاق. 4 منهای 14 به توان 2، 5 منهای 14 به توان 2 تا الی آخر، تقسیم بر تعدادی، تعدادیمیز چندیر؟ همونطور کی گؤرورسونوز، 21-دیر. خوب. ایندی دئییب کی، نمنه، بو مضرب‌های چهاری اوندان حذف ائله. گلیب بونلاری آییراق. مضرب‌های چهار بیر طرفده، مضرب‌های غیر چهار بیر طرفده. پنج. بونلار غیر چهار. تا الی 23. خوب، بو طرفده ده مضرب‌های چهار. خوب. ایندی بیر دنه بو اولاجاق 10 به توان 2، 100. 6، 36 و 2، 4. خوب، ائله آشاغیدا دا بو ترتیب 100، 36، 4. پس بونو جمعله‌ییب بیر دنه ضربدر 2 ائلر. گلر 140 ضربدر 2، 280. خوب، پس بونو دا اجازه‌نیزله من آدین قویوم M، مضرب‌های غیر چهار. پس M به اضافه 280 تقسیم بر 21، 2. خوب. ایندی دئیک کی، مضرب‌های چهاری بیز چیخساق، گله‌جک بو. گلک ایندی مضرب‌های غیر چهاری واریانسا تاپاق. M تقسیم بر تعداد، بورادان بورا باخساز، همونطور کی مشاهده ائدیرسینیز، 15 دنه عددیمیز وار. خوب. گلیب اؤزو ده آدی سؤالدا وئریب، اولاجاق بو عدد. حالا، من بورادان M-ی تاپا بیلدیم. نه جور؟ بو M-ی تنها ائله‌یم. M-ی ده تاپدیم. حالا، بیر دنه ده تقسیم بر 15 ائله‌دیم. پس، گله‌جک. خوب. پس M 15 گرک برابر بو عبارت اولا. تقسیم بر 3 ائلرم، اولار 7 پنجم و تقسیم بر 5 ائله‌سم، اولاجاق 3 56. پس بورادان K تاپاریق. 7 پنجم گزینه‌ی 4.